لو جی، عاشق صاحب جا رہے ہیں، بھاویں میں چٹن یا میں ویڈیو بنانی ہے۔ کدھر لے؟ ادھر؟ اچھا، ٹھیک۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی بڑا سپیشل ہے۔ جناب، استاد ہوراں نال، استاد فقیر ہوراں نال ملاقات بڑیاں دیہاڑیاں بعد ہوئی ہے۔ میں کافی عرصہ، مطلب، اتھا لونا نا اتھا پہلا انہاں ٹھیک سی۔ تے جناب، اے اتھا آئے ہوئے سن، اج جناب میں سپیشل آیا۔ دکانداری چھوڑی گیا تے جناب انہاں کول گپ شپ لاساں، انہاں کول حال احوال پچھساں کہ کیاں اتھوں کیاں چھوڑی آئے ہو تے اتھا کیا مزہ تے اتھا کیا تکلیف سی تساں کی۔ تے لہذا پھر آؤ چلنے آں استاد فقی کول۔ لو جی جناب، اے استاد فقی ہے۔ جناب، او اپنا ٹھیا چھوڑی کے جناب اتھا آ گئے نے، ککرا ہیٹھ آ گئے۔ اتھا پٹھان جتھا بیٹھے آ، اتھا چھوڑی آئے نے۔ تے اے جناب اتھا آ گئے نے۔ اے اللہ جانے کیاں آئے نے، پچھساں انہاں کولوں۔ اے جناب جگہ نظارے آلی ہے تاں اتھا آئے نے، یا کہ او جگہ کسے ٹھاکیا انہاں کی کھدی چھوڑیا، یا اے جگہ انہاں کی پسند ہے تے اک سموسیاں آلا، پکوڑیاں آلا، اے کدھرے گئے آ تاں او جگہ دتی ہے، کوئی سمجھ نہیں۔ اے جناب استاد فقی جناب ماشاءاللہ، اے ٹھیا لایا نے، دوئی شکنجی ہے، کوئی نہیں لائی۔ شکنجی تے چاٹ ہے۔ شکنجی ہے؟ شکنجی بھی ہے، چاٹ بھی ہے۔ کتھے شکنجی؟ اے ہاں، گلاس ٹھیک ہے، تے نیمبو ٹھالا تے گئے۔ آ، شاباش، اے جناب شارٹ جا کیتے نے کم۔ شارٹ کم کیتے نے، تھوڑے۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے استاد جی؟ ٹھیک ٹھاک جناب۔ کیا گل ہے، ادھر چھوڑی آئے ہو؟ او چھوڑ کے آیا جی، بارشاں اتنیاں ہون لگیاں، ادھر چکڑ ہویا سی۔ اچھا۔ تے میرے کول مال سی تھوڑا جہا، تے میں اے پریشانی ہے، میں سویرے نے بیٹھے، گاہک ہی کونی۔ گاہک ہی کونی جناب۔ تے جیڑے حالات اتنے ٹائٹ ہوئے نا، زہر کھانے جیہا پیسہ نہیں ہے۔ اچھا جی۔ ہاں۔ زہر کھانے جیہا پیسہ کونی؟ پیسہ کونی۔ زہر تے بالکل سستا، میں آکھسو میں نہیں دینا۔ نہ، نہ، اے کم نہ کرو۔ زہر کیڑا؟ زہر 100 روپے نا زہر لبھی جانا، تساں کھاؤ تے جناب اساں لے آنے آں۔ تے حالات اتنے ٹائٹ ہوئے نے، میں کہا چلو مطلب کوئی ہانڈی نہیں کوئی لب جائے تھوڑا بہت۔ ہاں، نہیں، ٹھیک ہے جی، شارٹ جا کم کیتے ہے نا؟ جی، جی، شارٹ ہی کیتے ہیں۔ شارٹ کیتے ہے تے اے کی ہے، لاسو دوا شکنجی شکنجی آنسو، بڑا ٹھیا لاسو۔ بڑا ٹھیا کل پرسوں لاساں۔ موسم صاف ہوئے نا، ہاں، پھر ظاہر۔ دوئی ریڑھی کرساں مٹھیاں آلی۔ مٹھیاں آلی جناب، تے جناب استاد فقی ہوراں جتھے ڈیرہ لایا تے پار جناب کھما آلا ماشاءاللہ۔ جی، جی۔ تے او اج اتھے آئے ہوئے، اتھے شامی کوئی شغل میلہ ہونا جیڑا ناٹھیاں مڑے والی بار رکھے نے۔ اساں اس وقت کل بارش سی، کل بھی نس گئے ساں۔ اچھا۔ اے آ وی اتھے کوئی 2-4 روپیے ہو جانے نے۔ اچھا۔ چوکے چ۔ تے میں کہا چلو ادھر ہی اج لائیے ڈیرہ۔ مطلب کوئی فیملی، کوئی چاٹ آلی، کوئی نہ، اے بھی جگہ چنگی ہے، چوک ہے بھی، پر او صحیح سی۔ میرا او چوک ٹھیک ہے۔ او چوک صحیح ہے کہ اتھوں جیڑے بندے اچھنے نا، سیر سپاٹے والے، او بھی رکھ لے جانے۔ میں اتھے ویڈیو بنوانا آیا اس چوکے چ۔ اے جناب سپیشل۔ بھائی، قدیرے نے چوک، قدیر چوک ہے نا۔ اے جناب، اتھے سپیشل ویڈیو بنا۔ سپیشل ویڈیو بنانے واسطے آئے نے۔ زید آ گیا جی۔ زید، کیا حال ہے بھائی؟ او سرگڑ نہ چھکو اے۔ سرگڑ خیر ہے؟ کیسی ہے زندگی گزر رہی ہے؟ ہن کدھر آئے ہیں چاٹ کھان؟ چاٹ دیو جی اسی زید کی بھی جناب چنگی بھر کے پلیٹ۔ تے جناب اس نی مطلب ہے نا بھکھ دور ہوئے۔ ہیلو، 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 ہیلو۔ ہاں۔ لو جی عاشق صاحب آ رہے ہیں، بھاویں میں چٹن یا میں ویڈیو بنانی ہے۔ کدھر لے؟ ادھر؟ اچھا، ٹھیک۔ ہاں، ٹھیک ہے۔ اوکے، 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 اوکے۔ اے جناب عاشق صاحب جی، جناب عاشق انہاں نا سٹاک ہے، ریت بجری وغیرہ وغیرہ۔ لو جی استاد فقی جناب سموسہ شموسہ بنا رہے ہیں تے جناب عوام نی خدمت کر رہے ہیں۔ او کیا حال ہے تہاڈا؟ ہیلو، ہیلو بوائے، کیا حال ہے؟ کس نا کم ہے؟ چاچے نا کم ہے تو؟ چاچے کیا آنے تو؟ چاچے جان دے جتھے جانے سن۔ میرے کول بھی ہن تو خالی گیماں نہیں چاڑھنا۔ گیماں نہ چاڑھنا؟ گیماں چاڑھی نہیں، چاڑھی نہیں۔ گیماں والی بھی ہے۔ ہاں جی، کیا حال ہے؟ او ادھر آ بھائی۔ نشہ کرا لیے، جیڑا بندہ بیٹھ۔ ہاں؟ نشے والی او، ہاں، او ہے نا، تو دیکھی ہے؟ او کھما والے کول پوچھنے جی تو۔ چپ چپیتا ہی خاموش بیٹھے ہیں۔ کوئی کھما شما کھلا دئیے، کوئی اگ شگ چولہے نوں لگا دئیے، تے اڑدا پھریں گا، کھما نال گلاں کردا پھریں گا، تے چولہا بالکل ٹھڈا ٹھار ہے۔ کیا گل ہے، خیر ہے نا؟ چلاں؟ چولہا بلنا جی، جناب بالکل خاموش ہے، پریشان ہے۔ کیا گل ہے، پریشانی؟ کھڑا ہو جا، سٹینڈ اپ ہو، سٹینڈ اپ۔ او کیوں پریشان ہے یار؟ اج بارشاں نی وجہ تو پریشان ہے؟ سیل گھٹ ہونی ہے؟ سیل بھی ٹھیک ہے، تے پھر خوش کیاں نے؟ کھماں آندیاں نے۔ لو جی، کھماں آندیاں نے، کھماں والا جنا۔ تے ماشاءاللہ اے جنا فی الحال پریشان ہے، پریشانی نہیں ہونی کرنی چاہیے۔ اے ہن بھنیاں نہیں۔ ہن اے ٹھیک ہوسی، کوئی ٹینشن نہیں کرنی جناب، گزارا بہترین ہوسی۔ پریشانی کیاں ہونی ہے جناب تہانوں؟ اے بہترین چیز ملی ہے، تساں بارشاں وچ احتیاط کرو۔ گورنمنٹ نی طرفوں جناب اعلان ہویا کہ بارشاں وچ احتیاط، یکدم بارش جیڑا پھٹنا، آسمان پھٹنا تے پانی پانی ہوئی جانا، تے 6، 6 فٹ پانی ہوئی جانا ہے۔ اس تو ذرا بچو، اس بارش تو، جھڑی تو۔ باقی تو سب خیر خیریت ہے۔ اور ٹھیک ہے، خوش ہے نا؟ دوا بھرا کدھر گیا؟ دوا بھرا ادھر گیا اگے۔ دوا بھرا ادھر گیا جی۔ تے جناب، استاد پھکی نا نظارہ اتھوں کرو جی، استاد پھکی نا ہن مزید اس نے نال کوئی گپ شپ کرنے آں۔ استاد پھکی زندہ باد ہے جی۔ تہاڑے پکے گاہک گئے نے؟ کیا آخنے نے؟ تے ہن کون نے کہندے؟ روزیاں وچ؟ ہاں، روزے افطاری واسطے۔ مہربانی۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ اے ممبر صاحب جا رہے ہیں جی، ممبر صاحب۔ ماشاءاللہ، تکو جی، بندے کی کراس کیتا۔ ایک ڈر ہی لگنا کوئی جناب، مارنا نہیں پیا۔ لو جی، استاد پھکی ہوراں نا ٹھیک ہے جناب، استاد پھکی ہوراں نا مزید گپ لانے ہیں جی۔ استاد جی نال گپاں شپاں وی دسو، کیا صورت حال ہے، کیاں تساں کی مطلب ہے کہ اتھے مجبوری کنی آندا تے کیوں اتھے؟ او ویسے آندا ہے، اتھے مجبوری تو کوئی بھی نہیں۔ اچھا۔ اتھے اے ہے کہ کتیرے نے وے، ٹھیک ہے، تے ویڈیو بناساں نا۔ اچھا، کتیرا ٹھیک ہے، چھوڑی گیا، بیچی تے نہیں گیا؟ بیچی نہیں گیا، تے رولا ایہو پایا میرے کے بیچ گئے۔ لوکاں رولا پایا؟ میں پایا۔ ٹھیک ہے، یہ تو میں قبضہ کرنا چاہنا اتھے۔ قبضہ۔ یہ جگہ چنگی سی، وہ پر ہن اس نے اتھے تو آ، تو اتھے آ، تو اس نی روزی وچ نقصان ہے۔ میرا اپنا ٹھیک ہے۔ اے ہن مشک ہے، تو کم خراب بھی کردے۔ اچھا۔ تو اے کیمرہ پھیرنا ہے، اس نے نہ جڑا کیمرہ پھیریا نا، کیا؟ تو وہ لنگھی گیا۔ اوئے، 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 اوئے۔ نہ، نہ، چلی ہے ویڈیو، چلی۔ بڑی ویڈیو چلی ہے۔ ہے نا؟ اللہ قسم۔ اور؟ اور جناب؟ ٹھیک ٹھاک۔ ہن جناب، جمعے ہے۔ اتھے جتھے کیڑی آ؟ جمعے جناب، جتھے پہلا جلسہ ہویا سی نا، ہاں۔ اس نے ارلے پاسے دفتر بھی ہے۔ اچھا۔ اس نے کھان پین بھی ہوسی، تے تساں شکریہ بھی ادا کرساں، تساں جناب سب کچھ کرساں جناب۔ تے اتھے حال برداری بھی ہوسی، ٹھیک، انشاءاللہ۔ ٹھیک۔ اتھے جلسہ ہویا، اس نے ارلے پاسے او ایک دکان ہے بہت بڑی۔ ہیں؟ تے اتھے جناب جلسہ بھی ہوسی، اتھے جناب کھانا پینے دا بندوبست ہوسی انشاءاللہ۔ تے جناب شکریہ بھی ادا کرساں۔ تے جناب حال برداری بھی ہوسی۔ تقریباً جناب جمعہ پڑھی تے 2 بجے تقریباً۔ مطلب ہے جمعے آلے چھٹی کرا۔ جمعے آلے ہاں، چھٹی۔ نہیں، اتھا لائیں، ٹھیک ہے لا۔ ٹھیک ہے لائیں، چھٹی۔ ہوسی کی نہیں ہوسی؟ نہ، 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 اتھا کچھ بھی نہیں ہونا۔ او وکسن یارا، کیا کرنا؟ میلیاں ٹھیلیاں پر تے کم ہونا ہے۔ جی، ٹھیک ہے، مہربانی۔ نہ، میں لیٹ ہاں، تھوڑا لیٹ ہاں۔ تھوڑا لیٹ ہاں، استاد پھکی نا ذرا گپ شپ لاساں ہے بابا جی۔ ہاں جی بابا جی، کیا گل ہے؟ اللہ شکر، ٹھیک ٹھاک۔ خیر ہے نا؟ ٹھیک ٹھاک۔ کدھر بیٹھے ہوئے ہو؟ بس ویسے ہی۔ استاد پھکی کول آئے ہو؟ استاد پھکی دیسی، پھکی دینا بڑی ڈاڈھی، جس دینا او بندہ مڑی گھڑی گھڑی اچھنا، بار بار اچھنا۔ جو ایک بار کھاسی، او بار بار کھاسی جناب۔ لو، لو جی، پلیٹاں نیاں پلیٹاں جناب، استاد پھکی دے رہے ہیں خان صاحب۔ میں کیڑے بنانا، پہلا بنانا سا پیا، تہاڑی سپیشل بنانا سا۔ اے استاد پھکی ہے جناب، اے وائرل ہے جناب، اے بہت بڑا پاپولر آدمی ہے۔ اس نی ویڈیو جناب لکھاں نے حساب ویو جانا۔ لو جی جناب، استاد پھکی نے جناب سموسے شموسے بیچے نے۔ تے اے جناب بندیاں کی خوش کرنے نے۔ ویڈیو تمہارا خان صاحب نہیں بنائے گا، پاگل ہے ہم، دماغ خراب ہے۔ ٹائم ضائع کراں۔ اچھا جی، اور؟ ٹھیک ٹھاک جی۔ کوئی خاموش ہو، پریشان ہو، کیا گل ہے؟ بس اے بارشاں نی وجہ تو کم ہی کوئی نہیں، کاروبار بند ہوئے ہے۔ کم کیا ہویا ہے؟ تو اتھے بھی تساں ٹھیا لایا ہونا سی، تے تساں شامی ڈگری تو پہلے پہلے لے جانے ہو۔ سو راتی بھی رہو نا۔ رات پہ نہیں نہ رہنا ہونا، کیاں نہیں رہنا؟ رہواں تاں جے کوئی پکا ٹھیا، مستقل ٹھیا ہوئے۔ مستقل ہی ہے نا، کوئی لائٹ شائٹ بندوبست کرو جناب، تے راتی لوگ بہوں اچھنے نا۔ کوئی سیٹ اپ تیار کر دے ہے۔ سیٹ اپ جناب سی، کوئی تیار کری دیو جی، کوئی بندہ صاحب حیثیت ہے تاں۔ انہاں کی جناب کوئی لائٹ شائٹ بندوبست بہترین ہے۔ چھتری ہے، بڑی بڑی چھتری لے جائے۔ سولر پاور ہے، چھوٹا سولر پاور ہے، لائٹ بلی جانی اس نے نا۔ ہاں، لائٹ بل جانی ہے، سولر پاور ہوئے، دیہاڑی بیٹری لا لوے نال۔ ہاں۔ اج کل او سسٹم ہے نا۔ پیسے تساں کماؤ تے سولر پاور لوگ لے کے دین۔ او تے پھر اے تے ثواب نا کم ہے نا، کیڑا ہوئے۔ ثواب تہاڑے واسطے ثواب ہے، اور کوئی کھٹن نہ، کوئی اور جگہ لان جتھا غریب غربا، کوئی ماڑا بندہ اسی لے کے دین۔ ہاں جی، میں تے ماڑا ہی ہاں نا، میرا کیڑا بندہ فکر کرنا نا۔ اچھا۔ ہاں۔ ماڑا بندہ ہے۔ پٹیرے تتر جا رہے ہیں جی۔ اچھا، اور پھر خیر ہے؟ خیر جی۔